وينديون. الله وارن جا دشمن ايندا، انهن کي اونڌي منهن جهنم ۾ اڇلايو ويندو. او مٺا! تنهنجي چمڙي جون جولاء جي گرمي برداشت نه ٿي ڪري سگهي ۽ مڇر چڪ هڻي وڃي ته اسان کان اهو برداشت نه ٿو ٿئي. ٻڌاء جهنم جا عذاب ڪيئن سهندين نه مٺا! اڄ موٽ ڪر الله ڏي، اڄ واپسي ڪر الله ڏي، چئو ته منهنجا مولا! اڄ گناهن ۾ ميرو منهن کڻي تو الله جي حضور آيو آهيان. او منهنجا مولا! اڄ جي تون به نه بخشيندين ته ڪڏي وينداسين؟ سڪ مان سڏڙو ڪر. او جيڪا دعا آدم عليه السلام سيکاري هئي، چئي پيو، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. اي منهنجا مولا برابر اسان پنهنجي جانين تي ظلم ڪري ويٺاسين، خطائون ڪري ويٺاسين، ڀلا جي تون به بخشيندين نه، تون به رحم نه ڪندين ته اسان خساري واري قوم مان ٿي وينداسين. او مٺا اسان جي ابي آدم اها دعا سيکاري آ، تون به رب جي رحمت جي پڪار ڪر، مالڪ کي سڏ ڪر، رب ٿو فرمائي جيڪو مون کي سڏيندو آ هڪڙو دفعو چوي الله، رب 70 دفعا فرمائيندو آ جي ڪيائين ٻانها، جي ڪيائين ٻانها. اهڙي رب جو در نه وسار، اهڙي الله جو بي فرمان نه ٿي، اهڙي مالڪ جو نافرمان نه ٿي. اڄ توکي نماز نه وڻي، اڄ توکي دين جي ڳالهه نه وڻي، زبان سان ڪوڙ ڳالهائيندو وتي، پراوا حق کائيندو وتي، ملاوٽ ڪندو وتي، چوري ڪندو وتي، زوري ۽ ظلم جي مٿان باهه ٻاريو وتي. مٺا ياد رکجان اها زندگي سدائين جي لاء نه ملي اٿئي، ڪجهه ڏهاڙن جي لاء ملي اٿئي. ڪاڏي ويا چاچا، ڪاڏي ويا ماما، ڪاڏي ويا دوست، ڪاڏي ويا عزيز. هڪڙي ڏهاڙي.